منا انچو سما بیت کہ تئی مہر منا گوں وابے بیتا۔ یار تو زانے، یک یک وابے کہ من گنداں، دل گوشیت کہ یک کرنیا منی واب برجم بہ بات۔ بلے یک اناگہ کہ پاد کاہاں، آگہیں ندارگانی سرا منا سک زہر کئیت۔ تئی کاگد، تئی گشان ءِ ایدانی بو و تئی نرستگیں ماپر، تئی گد شودگ ءِ وہدا گجبستگیں دستانی نازرکی، منی زندگی ءِ وشتریں ساعتاں کہ کدی ہم شمشکار نہ باں۔ تو زانے، من وتی اسکول ءِ کاپیانی نبشتہ نہ کنگ ءِ سبب ءَ ہر رو ماسٹرانی دست ءَ لٹ وارتگ۔ وہدے کہ تئی ہالی ئیں کاگد منا سر بوتگاں، منی دست مدام مہکم بوتگ انت۔ نزاناں پہ تو من روچے چنچو لبز نبشتہ کتگ و چنچو تاک سرجم کتگ۔ تئی توار منا سک دوست بیتا۔ تو کہ گپا بوتگئے، منا انچو سما بیتا کہ 3 سالی زہگے گپا انت۔ ترا اگاں کسے ءَ توار جتا، تئی ہمے آں انچوش دلکش بیتا، منی دل ءَ مدام لوٹتگ۔ بس ترا کسے انچوش توار بجنت و تو آں گوشان ببئے۔ اے ساعت ءَ نزاناں چے جیڑتگ من۔ منا ترس ہمے یکیں بوتگ کہ بس وابے مہ بیت۔ اگاں وابے، من داں زند ءِ گڈی روچ ءَ آگاہ مہ باتاں۔ بلے حیف کہ من آگاہ بوتگاں و گندگاں کہ تو اچ من جتا بوتگئے۔ تو پہ وتا ہمسپرے شوہازتگ و پہ آئی ءَ پہر بندئے۔ من ادا پدا یک ترسے ءِ آماچاں کہ تئی اے وابے مبات و آگہی ءَ گوں آئی ءَ مراداں باتئے۔ یکے کہ کسے ءَ گوں مہر بکنت، آ ہمے لوٹیت کہ منا برسیت۔ بلے من تو زانے، بس ہمے لوٹتگ کہ ترا انچیں مردمے برسیت کہ منا چہ ہرچ حسابا شرتر بہ بیت۔ ماہل، من نوں زاناں کہ تو نوں منی توارا آ نہ کنے۔ تہنا ہمے گوشاں، ہمے دابا بس مہروانی باتے، زیبا باتے و شاداں باتے۔